دونك نبداو لا دوزيام فيديو تاعنا اللي هي تهضر على لي هاش بوينتر و لي ستركتور دو دوني اللي نقدروا نخدموهم بهاد لي هاش بوينتر ولا ماشي كاع لي ستركتور دو دوني غير دو ستركتور دو دوني باسكو بلي هاش بوينتر نقدروا نخدموا بزاف لي ستركتور دو دوني. Donc, un hash pointer هو un pointeur qui pointe vers là où est stockée la donnée كما شفنا في السي les pointeurs في AESD et justement les propriétés cryptographiques تاع اللي شفناهم تاع les fonctions de hachage il pointe non seulement il pointe وين راهم ستوكين هذوك les données بصح comme c'est également l'empreinte تاع هذوك les données il va nous garantir que les données vers lesquelles il pointe n'ont pas été modifiées. Donc, avec un hash pointer, on peut retrouver une information et on peut également vérifier qu'elle n'a pas changé. وهذه la notation ou la représentation تاع les hash pointers. Donc, عندنا une donnée, عندنا hash وهنايا اللي entre les parenthèses تبوينتي عليها معناتها هذا هو le hash pointer تاعنا. Donc à chaque fois اللي تشوفوا دركا في لي سلايد ولا لي بروشين سلايد ان شاء الله ولا في d'autres cours une représentation كيما هكا تعرفوا باللي c'est un hash pointer. On peut construire différentes structures de données avec les hash pointers. La première structure de données اللي رايحين نشوفوها هي une chaîne de blocs ولا une blockchain. Une chaîne de blocs وشن هي عندنا un ensemble de blocs de données و chaque bloc de données واش راح يكون فيه les données تاعنا اللي حابين نستوكيوهم وعنده une partie هنايا en tête header واش فيها un hash pointer vers le bloc de données précédent. Par exemple هذا راهي بوينتي على le bloc précédent و en même temps هاد le bloc de données راح يبوينتي لنا على هاد le bloc اللي هو le bloc précédent ونبقاو هكا في les précédences حتى نهار نوصلوا le premier bloc تاعنا ولا le premier bloc تاع la blockchain اللي نسموه تاني le bloc Genesis معناتها le premier bloc. و le dernier bloc donc غادي نزيدو نعاودو نديرو له l'empreinte تاعو نكالكولو l'empreinte تاعو ونستوكو هذيك l'empreinte اللي هي نسموها تاني الهيدر تاع لا بلوكشين تاعنا وهذيك الهيدر بها غادي on peut vérifier rien qu'avec cette empreinte là que toutes les données stockées في هذه la blockchain n'ont pas été modifiées. Une application تاع هاد les blockchain قادرة تكون des journaux de log par exemple des journaux d'événements. Un événement كاع les événements اللي غادي يصراو لنا في un certain logiciel ولا durant une certaine période غادي يكونوا notés في هادو les blocs de données. Par exemple نقدروا on peut faire un journal d'événements pour des transactions اللي هو l'exemple اللي رايحين نشوفوه حنايا من بعد des transactions financières. قال بوب رسل une certaine quantité d'argent ولا une certaine somme d'argent لآليس هنايا في النهار الفلاني على الساعة الفلانية وآليس رسلت لتشيك في النهار الفلاني على الساعة الفلانية وهي رايحة. donc هذا البلوك il va contenir plusieurs transactions وحنا on va hacher هذا le bloc قاع بيه بهذا البريفيو ونحطوه هنايا. donc هذه واش تولي معناتها باللي لاشين تاعنا كانت فيها هذه ولا فيها هذا البلوك وهذا البلوك تاني غادي نكتبوا فيه دي دوني واحد اخرين ومن بعد كي يتعمر البلوك تاعنا ناشيو كاع هذا البلوك ولومبرانت هذيك نديروها هي الهيدر تاع لو بلوك سويفون وهي رايحه حتى نهار لاشين دو بلوك تاعنا ولا لي ترانزاكسيون تاعنا اللي كنا حابينهم ينكتبوا كاع يكونوا كملوا. ولافونتاج تاع ستوك تاع دو ستوكي لي دوني بهاد لا ميثود هي حنا غادي نكونوا سيغ باللي نقدروا نديتيكتو لي موديفيكاسيون في لي دوني تاعنا اللي راهم مستوكيين غيان كون ستوكون هاد لو اش تاع لو ديرنيي بلوك تاعنا غيان كون ستوكون لو هاش بوينتر هذا الاخر
on va pouvoir vérifier de façon sûre grâce aux propriétés des fonctions cryptographiques, des fonctions de hachage cryptographique اللي شفناهم في la vidéo précédente, بلي كاع هادو les données n'ont pas été modifiées. Par exemple, هذا l'empreinte الاخرى هذه رايحين نستوكوها في un endroit sûr اللي يكون hors ligne واللي un pirate ما يقدرش accéder ليه. ومن بعد si un pirate veut par exemple modifier une transaction اللي صرات في هذه la chaîne de blocs, donc rien qu'en modifiant une virgule من هاد la transaction واش راح يصرى كاع l'empreinte تاع هذا البلوك غادي تتبدل كما شفنا في la vidéo précédente. مادام تبدلت l'empreinte تاع هذا البلوك البيغات باش تبقى لا chaîne de blocs تاعنا cohérente يولي خاصو يبدل هاد لو هاش بوينتر باش يولي نون سيرمون يبوينتي على هاد لو بلوك بصح لومبرانت اللي راهي هنايا تكون هي ايغالمون لا ميم امبرانت تاع هذا البلوك بصح كي يبدل هاد لومبرانت دونك لومبرانت تاع هذا البلوك كامله تاني رايحه تتبدل ولو بيغات تاعنا يولي خاصو يبدل تاع لومبرانت تاع هذا البلوك تاني وهي رايحه حتى نهار يوصل للومبرانت تاع الهيدر تاعنا. بصح ايطون دوني كو حنا الهيدر تاعنا راه مستوكي في ان اندروا سور لي اوف لاين واللي رانا سيغ بلي لو بيغات تاعنا ما يقدرش يوصل له دونك اون فوا لو بيغات ما غاديش يقدر يوصل باش يموديفينا لومبرانت اللي راهي عندنا اي دوكو حنايا غيان كون فيريفيون لومبرانت تاع لو ديرنيي بلوك هذا اي اون لا كومبارون مع لومبرانت اللي راهي مستوكيه عندنا نولو نفيقوا باللي صرات اون موديفيكاسيون في لا بلوكشين تاعنا. La deuxième application تاع les hash pointers اللي رايحين نشوفوها هي les arbres de Merkle. Un arbre de Merkle وشن هو un arbre binaire كيما شفتوه في الاي اس دي. وهذا l'arbre binaire واش رايحين نديرو فيه تكون عندنا un certain nombre de données اللي يكون 2 à la puissance n ولا un certain nombre de blocs de données. هذاك le nombre خاصو يكون regroupable par 2. ومن بعد حنا واش رايحين نديرو رايحين نلايمو شاك بلوك 2 باغ 2 واش نديرو نحسبو لومبرانت تاع هذا البلوك ونحطو الهاش بوينتر تاعها هنايا ونحسبو لومبرانت تاع هذا البلوك ونحطوه هنا دونك اون فا كونكاتيني لي زومبرانت تاع هذا البلوك وهذا البلوك ونخدمو بهم ان نوفو بلوك كيف مع هاد لي زومبرانت تاع هاد لي دو بلوك نحسبوهم ونكونكاتينوهم هنايا وكيف مع لي بلوك غيستون. من بعد واش نديرو نقدبو هادوك لي دو بلوك تاعنا ونعاودو نحسبو لي زومبرانت تاعهم نحسبو لومبرانت تاع هذا البلوك ونحطوها هنايا ونحسبو لومبرانت تاع هذا البلوك ونزيدو نحطوها هنايا ونديرو لا ميم شوز بور لو دوزيام ايطاج تاع لاربغ بينير تاعنا حتى نهار نوصلو حتى نهار يخلصوا كاع لي بلوك تاعنا ويبقى لنا ان سول بلوك هنايا اللي نعاودو نحسبو لومبرانت تاعو وتولي هي لومبرانت تاع الروت تاع لاربغ بينير تاعنا ولا لاربغ دو ميركل تاعنا. لافونتاج من لوتيليزاسيون تاع هاد لا تكنيك ولا تاع هاد لا ستركتور دو دوني سي كون بورا كون بور لي بلوكشين déterminer si les données ont été modifiées rien qu'en vérifiant l'empreinte تاع le route تاعنا. Donc le route كيما قلنا هو l'empreinte تاع l'arbre تاعنا كامل تاع le sommet تاع هذاك l'arbre. إلا كانت موديفيات comme pour la blockchain إلا كانت موديفيات une simple virgule هنايا ça va se répercuter على le route تاعنا donc غادي نفيقوا باللي les données تاعنا تموديفياو. بصح هادي سني با لو سول افونتاج تاعهم puisque sinon نستعملوا tout simplement des blockchains. Le deuxième avantage تاع les arbres de Merkle c'est نقدروا on peut prouver l'appartenance d'un certain bloc à l'arbre rien qu'en prouvant qu'il existe un chemin entre le root donc entre le sommet de l'arbre et ce bloc là. On aura besoin pour le prouver seulement de l'empreinte du root تاعنا. Donc, comment on va faire? Comme pour les blockchains, en ayant stocké le root تاعنا في un endroit sûr, pour qu'un individu puisse nous prouver que ce bloc de données appartient bien à notre arbre de Merkle, واش راح يدير? Il va lui suffire de nous donner le bloc, et ensuite le bloc تاع les données تاعنا. حنا كان عندنا l'empreinte تاع الروت, donc هو كي يعطينا هاد le bloc
حنايا غادي نحسبوا لومبرانت تاعو الا كانت ايغال لومبرانت تاع الغوت واش نديرو نزيدو نحسبوا لومبرانت تاع هاد لو بلوك وغادي نسيبوها الا كان لقيناها باللي الي ايغال لهاد لو بوينتور هنايا نزيدو نحسبوا لومبرانت تاع هذا ونكومباروها مع البوينتور هذا الا كان كيف نزيدو نحسبوا هادي ونكومباروها مع لومبرانت تاع هاد لو بلوك الا كان كاع لي زومبرانت خرجوا لنا كيف donc on est sûr باللي هذا le bloc appartient bien à l'arbre de Merkel تاعنا et on a pu le calculer dans un temps relativement faible. وهذه خير ملي كون ما درناش كيما هكا و on aurait été obligé باش نحسبوا كيما تفهمنا قبيل نعاودو نكالكولو لومبرانت تاع الروت كاع من الاول باش عاد نكونفيرمو بلي هذا البلوك il appartenait bien l'arbre de Merkel تاعنا. Donc, pour résumer, les avantages des arbres de Merkel, on peut stocker énormément d'éléments donc les arbres. بصح, on doit nous rappeler que du chemin mène le route à un certain bloc pour vérifier que ce bloc appartient bien à cet arbre de Merkel. وعندنا une variante تاع هاد les arbres هما les sortes de Merkel tree معناتها les arbres de Merkel ordonnés. بهاد les arbres de Merkel ordonnés واش نقدروا نديروا on peut vérifier qu'un bloc n'appartient pas à cet arbre de Merkel. On peut ordonner هذوك les blocs تاعنا par exemple في l'arbre في l'exemple تاعنا تاع قبيل un arbre de Merkel ordonné يكونوا les données هنايا فيه ordonné. الا كان هنايا عندنا des chiffres par exemple رتبوهم من الكبير للصغير وإلا كانوا عندنا دي دوني باغ اكزومبل نقدروا نرتبوهم باغ اوردر الفابيتيك ولا اي اوردر نعرفوه. ومن بعد pour prouver باللي un certain bloc n'appartient pas ولا une certaine donnée n'appartient pas لهذاك l'arbre باغ اكزومبل الا حبينا نبروفو حنا كنا مرتبينهم باغ اوردر الفابيتيك وحابين نبروفو باللي لا لتر سي ما راهيش تنتمي لهاد لي بلوك دو دوني. نبروفو باللي الA تنتمي لهاد لاغبر وراهي هنايا هذا البلوك تاعها ونبروفو باللي الE باغ اكزومبل ينتمي للاغبر وهذا هو ايتون دوني كو لاغبر راه مرتب وباللي ايتون دوني تاني باللي هذا البلوك جاي موراه جوست موراه جاي هذا دونك وهذا سموه الA وهذا سموه الE دونك ما يقدرش يكون كاين ان بلوك B ولا C ما بيناتهم. Donc voilà pour les arbres de Merkel. Lors de la prochaine vidéo, Inch'Allah, راح نهضروا على la signature électronique.